بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، سو تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سو سارے بھیناں، بھرا، بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج تساں دسنے چلنے آں، اج نا جڑا سفر آ ساڑا، اس جگہ نا ناں آ برنالہ، ٹھیک ہے، اے بھمبر تو اگے آ اے علاقہ۔ اج جائی رہے اساں اتھا، تے جانیاں رستے نے تساں اے خوبصورت منظر دساں، جڑے بھمبر نا ایریا ہوئی یا اگے جتنے وی ایریے سن، تے اور بھائی عتیق ہے، اج ڈرائیو ہوا کرنے پے۔ اللہ نے پاسوں خیر ہوئے۔ تے ادھروں تو تساں اور کیا نظارے دساں، اے تو سارے دسی چکے ہاں۔ بھائی منصور ہی رستے وچ جاساں، تے اس تو بعد ساڑا سفر نا آغاز ہوئی چکیا۔ ہاں جی دوستو، بھائی منصور نے کھلایا موٹر سائیکل پٹرول پمپا پر اتھا، تے ہن اچھنے پے۔ ہاں جی، السلام علیکم۔ اور؟ کیا حال ہے جی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اور ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ آئی جاؤ، آئی جاؤ۔ دوئی سائیڈ پروں یا دوئی سائیڈ پروں آئی جاؤ۔ چلو سرکار۔ ہاں جی بھائی منصور جی، اکھ کھلی؟ ٹھیک ٹھاک، اللہ پاک نا شکر۔ چروکنی کھلی ہوئی ہے، 5 بجے۔ چروکنی کھلی 5 بجے نی۔ بہت جلدی کھلی ہوئی ہے۔ تساں دسنے چلنے آں، رستے وچ آئے آں جتھا منگلا ڈیم نا بن آ۔ جڑی کس نے مقام۔ جڑی کس نے مقام پر۔ تے اتھا آیا جو ٹھنڈی ٹھنڈی ہوا جھلنی پئی سی، تے بڑا پیارا موسم سا۔ تے صبح نا ٹائم آ، تے بھائی ہوراں نے فوٹو بناساں، تے میں چلو نال فوٹو بنائی کنے آں، نال 8 ہوئے سے بس، بس۔ 8 ہوئے۔ تے ماشاءاللہ جی، ڈیم نے کنارے پر ٹھنڈی ہوا۔ اتنی مزہ دینی پئی ہے نا، سوچی نہ سکنے۔ خاص کری پانی، فیضان بھائی، اگر تساں پانی دسی سکو، اس موسم میں اتنا صاف پانی، صحیح صاف نظر اچھنا پیا۔ تے نالے دوئے نمبر تساں تکیا سی پانی تھا اپر ہویا، پتہ لگنا اسی نے تھلے گیا۔ اے فیضان بھائی، او چیز نہیں ہے، اے جس ٹائم پانیاں وچ لہراں ہونیاں نے، سپیڈ نال پانی چھلیاں ماری ماری اپر اچھنا، تے او والا نشان آ۔ ویسے اک جیڑا پانی نی آخری آ جانا تے فیضان بھائی، او تساں دسی سکو، اک پلی جی بنتی وی، تے اپر اک پیپ لگیا، اے پانی نی لاسٹ حد ہے۔ اس تو اپر پانی کدے وی نہیں اچھنا۔ اے 1280 جیڑا نا، یا 12، اس طریقے میں کوئی صحیح شور نا، اے 1240 یا اس 1240، 1280 یا کچھ ہے۔ ہاں، اے اتنی جیڑی حد ہے نا آخری، اے او والی حد ہے، اس تو اپر پانی نہیں اچھنا۔ باقی اے جیڑی سائیڈ اپر تساں جڑی کس جانے ہوسو تو تساں تکیا سی اے راہ وچ، اے جیڑی نیچے نہر ہے نا، جاتلاں آلی سائیڈ اپر جانی پئی ہے۔ اے اس نا، اے نیچے پانیاں نا اک نکاسی بنائی ہوئی ہے، اتھوں اس کی کنٹرول کرنے اور نیچے بھی سارا پھر اک نالا جا اک بنایا ہوا نا، تو اس نے نیچے پانی جانا۔ تے ہن اساں جلنے آں اگے، تساں کی او نہر بھی فیضان بھائی انشاءاللہ ویڈیو نے اندر دسو نا، جاتلاں بالکل، بالکل دسو۔ نکلی تے اساں دساں انشاءاللہ۔ بالکل۔ اچھا جی دوستو، تساں دسنے چلنے آں مین بازار جاتلاں۔ بس اساں اس کول پہنچی آئے آں۔ مین بازار سٹارٹ ہوئی گیا۔ ہاں، بالکل، مین بازار سٹارٹ ہوئی گیا۔ اے وہ جاتلاں دے زلزلہ کدے ہویا سی۔ بالکل۔ تکیا، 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 سلو کرو، سلو، سلو۔ ماشاء اللہ، سبحان اللہ، بطخاں۔ جلوس کڈیا ہوا ہے۔ انہاں جلوس کڈیا ہوا۔ اتھوں چاہ پیتی سی نا؟ بالکل جی۔ پیالی ہوٹل۔ چاہ، اس ٹائم اساں گئے سیاں۔ اساں اتھوں لیفٹ ہونا آ، بالکل۔ رائٹ سائیڈ جیڑی ہے، او جاتلاں ہیڈ والے پاسے۔ یہ جیڑا اے چوک آ۔ بھمبر جانا۔ ہاں، اساں بھمبر جلنا نا، اساں اتھوں لیفٹ ہوئی جاساں اس سائیڈ پر، ٹھیک ہے؟ او جیڑی ہے، او دوسری سائیڈ۔ یہ کہاں جانی نا روڈ؟ یہ سرائے عالمگیر والے پاسے بھی جانی ہے، جہلم سرائے عالمگیر۔ اچھا یار۔ آ جانی نہر جیڑی تساں اس ویلے دسی سی۔ اے جاتلاں ہیڈ ہے نیچے۔ بالکل۔ جو کہ انگریزاں نے دور نا بنتا ہوا۔ قربانی نا موسم میں کی بندے میں کیا وجہ؟ قربانی نا موسم تے تھیا پانی آ۔ قربانی نا موسم۔ اے ہے کہ ساونے نا موسم سا، تے وہ بھی ختم، بھادرے لگی گیا۔ جس طرح منگلی نہیں سڑکاں پر، اس طرح ڈنگر سڑکاں پر آئے۔ یہ گل بھی تھی، تساں نی بڑی راجہ رحیم صاحب جناب، ساڑے مشہور شخصیت چکی لے بڑے۔ اور جناب، راجہ رحیم صاحب ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، ویلکم کرنے آں راجہ رحیم صاحب کی فرام دوک۔ دوک سوں جی نا۔ جی، دوک تو آئے۔ ماشاءاللہ جی، ویلکم کرنے آں جی راجہ رحیم صاحب کی۔ چلو جی، دوروں جتن یا نیڑیوں جتن۔ راولا کوٹ تھوڑا ہور یار۔ چلو، کھڑا تسیں راولا کوٹ آلے ٹیمے ہی رکھی گن سن۔ نہ، نہ، او منتاں کرنے نا، میں ٹائم کونا۔ اچھا، ماشاءاللہ جی۔ چلو، مکی باؤ یار، میں راہ جائیاں۔ نہیں، ٹائم نہیں رہا، او آنے آئی جو۔ اچھا۔ ون ڈاؤن کھڑو چلے۔ ماشاءاللہ، ون ڈاؤن۔ تساں نی تاں جناب بڑی پھر مارکیٹ ہے۔ بلہ، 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 بلہ۔ نالے بیٹ دتے آ، لوہارا ہی دتے آ، ٹھیک کرنا ٹائم۔ اچھا، لوہارا ہی دتے آ نے۔ ہاں۔ چلو چنگا ہویا، اے جیڑا ٹھیک ہوئی گیا نا، اساں اپنی KPL کراساں نا۔ ہاں۔ کڑے لوہارا ہی اساں دتا دے۔ KYP کراساں۔ اس نا مطلب پتہ نہیں کیا؟ جی، جی۔ کشمیری یوٹیوبر سیریز۔ او گراؤنڈ مننا سی، مننا گراؤنڈ بھی کرنے آ نا، گراؤنڈ ٹھوکے آ جائے۔ اے دعا کجے پورا بنوائی نہ سی رہے تساں؟ رحیم صاحب، گراؤنڈ بنوانا اپنا جی، ساتھ میچ کرانا، یوٹیوب بنانا سارا۔ ہاں، اے میں پھر میچ کراساں انشاءاللہ۔ میچ کراساں اپر گراؤنڈ ہے اتھے۔ ہاں، یوٹیوبر سارے اساں بلائی انساں، تے لائیو میچ دسے جاسوں مختلف چینلاں پر جی۔ جی۔ اچھا، ماڑی گل سنو بھائی منصور، او کڑے لوہارا بیٹ دتا تے ٹھیک رہنے دے۔ ادھر، ہاں۔ اے کوئی جناب جرا ہی نہ دتا سا۔ او مطلب کیا جگہ نا ہے؟ چھانگا مانگا۔ چھانگا مانگا۔ چھانگا مانگا۔ چھانگا مانگا، ننگا پربت؟ لبے چھانگا نہ، لوہار لبے۔ آہو، چھانگا مانگا، مانگا چھانگا۔ اصل انہاں باوے نی چابی گئی ہے۔ اچھا، دکان چ؟ دکان نی چابی گئی۔ بیٹ اندر رکھی ہوئے سارے۔ بیٹ اندر رکھے اس نے۔ چلو۔ باوے نے بھی چابی لبنی کوئی، جے بیٹ دین بھی کتے۔ او ہن جناب گل اے ہے، تالا تروڑی رو۔ نہیں، تروڑی تالا، پرانے زمانے تالا لگا سر، گل اس طرح نہیں ہے، او پٹنا پیسی دروازہ۔ بالکل۔ دروازہ پٹی جلنا پیسی اساں کی چابی لے کول۔ نہیں، تے پھر چابی لے کول کھلائی نا تالا، تے مڑی گھنی اساں، تے پھر بیٹ کڈی گھنی۔ بابا نے لگے ہوئے، میں تالا نہ خراب کرنا، دروازہ ہی پرانے زمانے، تالا ہی پرانے زمانے۔ ماڑی گل سنو بھائی منصور، جی، جی۔ اسے ایک کم کرو، دروازے ہی لاؤ اتھوں نالوں۔ تالا جے اتھا، چابی بنوائی گھنو، مڑی آنی دروازہ فٹ کری، مڑی تالا کھولی گھنے۔ یار دوستو، کمنٹس تو بہوں کرنے ہو، لیکن کمنٹس تے شو نہیں ہوئے رہے، ساری ویٹنگ لکھی گھنی ہے، کیا پتہ کیا سسٹم ہے۔ تساں اور سناؤ، موسم کیسا ہے؟ اج میں چلو آئی ڈی کی رواں کر رہے ہیں، پیج ہے، جنہاں پیج نہیں فالو کیتے، پیج کی کرو، فالو کرو، لائک کرو، اپنا ترنوٹ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو اور بیل آئیکن ہی پریس کرو۔ اچھا، میں جناب اتھے تھوڑی جی ویڈیو شوٹ کرنی ہے اس بوڑی نے متعلق۔ ہاں، بوڑی نے متعلق تھوڑی ویڈیو شوٹ کرساں، وہ یاد رکھے۔ ہاں، بالکل، کہ اس بوڑی نے تساں خاصیت دسنی ہے، روڈ نے بشکارے چ کیوں ہے؟ اس نی وجہ کیا ہے؟ بالکل، اچھا، گڈی اساں سائیڈ پر کرانے آں۔ اے کیاں بنتی ہے؟ اے سارا ہن تساں تکو نا جناب، اے تساں دسنا۔ ماں دیاں دعاواں نے جی، ماں دیاں دعاواں، ماں دیاں دعاواں نے جی، ماں دیاں دعاواں۔ تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں، تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں۔ دکھاں دے سیلاب لوکو میرے نیڑے آندے نہیں، غماں دے طوفان مینوں کدی وی ستاندے نہیں۔ غماں دے اساں سفر نا آغاز ہویا بھائی منصوری جیا، اس دے بعد اساں پہنچی آئے ہاں اس ٹائم بمبر اساں ویو پوائنٹ پر ہاں، اور اساں نا بھائی حفیظ موجود ہے، رستے انہیں وی اساں نال جولیا آ برنالے سائیڈ۔ تاں ماشاءاللہ انہاں یوٹیوب چینل آ۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب کیا حال آ؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ کیا حال ہے؟ اللہ پاک نا شکر۔ تساں اپنے ناظرین اپنے یوٹیوب چینل نا نام ہی دسی چھوڑو۔ میرے چینل نا نام ہے جی دیکھ کشمیر۔ بالکل۔ باقی اساں وی اس طرح نیاں ولاگنگ ٹائپ نیاں ویڈیو شیڈیو بنانے رہنے آں۔ ماشاءاللہ اس ایریے نے جڑے خوبصورت منظر ہے اے دسنے۔ اس کے بعد جڑے اگر اس ایریے نے بندے تکنے، جتھاں وی تکنے اے ایریا اگر تساں تکنا چاہنے ہو تاں تساں انہاں چینل لازمی وزٹ کریا ہے۔ تاں بہت شکریہ جی، جڑا اج تساں اساں ٹائم دتا آ اور اساں نال تساں برنالہ جائی رہے ہو۔ کوئی مسئلہ نہیں، اساں تابعدار۔ چلو جی، آئی جاؤ۔ اچھا جی دوستو، اس ٹائم اساں پہنچی ہاں بمبر۔ پچھا ویو تساں نظر اچھنا ہوسی، ماشاءاللہ بڑا خوبصورت آ۔ اور ویو پوائنٹ آ اے، اے روڈ اچھنی پئی اس سائیڈ پر اساں گڈی تک لائی ہے۔ اور ادھر جنے ویڈیو ریکارڈ کری تے اس ٹائم اتھوں تقریباً برنالہ جانے آں، ادھا گھنٹہ لگی جاسی۔ تے میں اس جگہ تساں اے ویو پوائنٹ جڑا اس طرح خوبصورت منظر جڑا بھمبر نا، اے تساں دسنے آں۔ اے سائیڈ پہاڑیاں ہی آں، گراں اے ساڈا، شہر وی ادھر نیچے آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیسا خوبصورت منظر آ۔ اچھا جی، بھائی حفیظ، میں یہ گل دسو، اے بازار کڑا آ؟ اے دھندڑ کوٹ۔ دھندڑ کوٹ۔ اتھے نے سیون سٹار جڑی کمپنی ہے نا، سیون سٹار ٹھیکیدار نے۔ جی، جی۔ انہاں نے اے کوٹھی ہے، جڑی اے کوٹھی ہے۔ اچھا۔ انہاں دی۔ جڑے سڑکاں نے ماں دیاں دعاواں نے جی، ماں دیاں دعاواں، ماں دیاں دعاواں نے جی، ماں دیاں دعاواں۔ تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں، تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں۔ دکھاں دے سیلاب لوکو میرے نیڑے آندے نہیں، غماں دے طوفان مینوں کدی وی ستاندے نہیں، غماں دے طوفان مینوں کدی وی ستاندے نہیں۔ ماں دیاں دعاواں نالے مہکیاں راہواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں، تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں۔ ویکھ ویکھ سانوں مائے خوش اج ہوندی توں، پیر دھو کے پیندا مائے جے اج نال ہوندی توں، پیر دھو کے پیندا مائے جے اج نال ہوندی توں۔ پوریاں نہیں ہوئیاں میرے دل دیاں چاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں، تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں۔ بچیاں دے دکھ کدی ماں توں سہن ہوندے نہیں، ماں دے لاڈ دساں کیویں میتھوں کہن ہوندے نہیں، ماں دے لاڈ دساں کیویں میتھوں کہن ہوندے نہیں۔ یاداں میری ماں دیاں جویں ٹھنڈیاں ہواواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں، تاریا اے مینوں میری ماں دیاں دعاواں نے۔ رب دا اے روپ نالے ٹھنڈیاں اے چھاواں نے۔ تاریا اے مینوں۔ تیریاں دعاواں لے کے گلی گلی جانا واں، دل چ وسا کے تینوں گیت ایہو گانا واں، دل چ وسا کے تینوں گیت ایہو گانا واں۔ لباں تے نعمان آقا جی دیاں ثناواں۔